الحال شما در اکران خود عکس 3 مادر بزرگ رو میبینید. شما به آنها چند سال میدهید؟ باور میکنید که این 3 نفر زن نورانی زیاد از 100 سال دارد. هیئت ایجادی برنامه نگاهی دیار بخشیده برای زبانوان تصمیم گرفت در سیمای مادران کهنسالترین ولایت تمام زنان و دختران ولایت را با جشنشان فرخنده نماید. امروز در ولایت شماره شخصان سنشان از 100 بالا 51 نفر بوده. 95% آنها را زنان تشکیل میدهند. اکثریت آنها در ناحیه‌های اشت و باباجا غفورов زندگانی دارند. اینک برای دریافت مادر بزرگان 100 ساله مسافه زیاد از 100 کیلومتر راه را طی نموده به ناحیه اشت رسیدیم. اولین قهرمان ما در جماعت دهات آشابه دهه اپان زندگانی دارد. این کس تاج نسا اشورова هستند. 105 سال دارند، لیکن وابسته به سن سال بیکار نمیشینند. پخته را از چیکی تازه میکنند، کرپچه را لگنده باره میکنند. بسیار عجیب است. تاج نسا اشورова هنوز 13 سپتامبر سال 1913 در دهه آشابه اشت تولد شده است. در اویلا فرزندی کلانی بوده. 17 دختر و خواهر داشت. مادرش را در خاطر ندارد. میگوید هنگام خردسالیش مادرش فوتیده است. بعد فوت شوهر یکمش با مرد دارای 3 فرزند شوهر میکند. بعد نکاح دوم 7 فرزند، 5 دختر و 2 پسر تولد میکند. امروز از 17 نفر 15 نفر دختر و خواهرش در قید حیات نیستند. صاحب 46 نبیره بوده. میگوید شماره ابیره و چهبرش را در خاطر ندارد، اما شعرهای در دوران بچگی از خود کردهش را فراموش نکرده است. حتی بهر ما پاره از یاد خواند. اطفالتون تغییر ایتمه تاموستگه تامتاله یعنی بالا خانه یارستگه یاراله یادشمه مخانه اشتگی ده دونه لبزواله بردانه تامتالگن امارت همیشه باشون توی خانه. او شاهد 3 دوره روسیه پادشاهی، اتحاد شوروی و تاجیکستان صاحب استقلال است. میگوید محض دوره روسیه پادشاهی را خوب در خاطر دارد. من عروسی نبودم. آدمان روزها اومد گفته جانب کوه و تپه ها میگریختند و آنجا پنهان میشدند. حتی در خاطر دارم اقساقالی را به طعامش زهر داده کشته بودند. همان سالها بی سر و سامانی بسیار بود. به سوال آیا او لحظه توی خانه‌دار شویش را در خاطر دارد، با وقار جواب داد بله در خاطرم هست. این فراموش نمیشود. تویهای ما پر دبدبه نبود. عادی خاکسارا نمیگذشت. اما 2 مرتبه اویله‌دار شدم. بعد فوت شوهر یکمم به مرد دارای 3 فرزند شوهر کردم. 7 فرزند، 5 دختر و 2 پسر تولد کردم. در مجموع مادر 10 فرزند هستم. از این سبب تا امروز در دستم 2 انگشترین دارم. در دوران شوروی در کلخوز کلینگراد کار کرده است. بعد پشخوری اتحاد شوروی زیر نگهداری فرزندان قرار گرفته. الحال دختر خردش او را نگاه بین میکند. از سلامتیش شکایت ندارد. تا ماهای آخر بار به طبیب مراجعت نکرده بود. تنها چند ماه پیش قبل در شب به بیرون برآمده افتاده پایش را لط خوانده است. طبیبان جراحی را بهرش توصیه کردند، اما او راضی نشد. در دوران شوروی در کلخوز کلینگراد کار کرده است. بعد پاشخوری اتحاد شوروی زیر نگهداری فرزندان قرار گرفته. الحال دختر خردش او را نگاه بین میکند. از سلامتیش شکایت ندارد. تا ماهای آخر بار به طبیب مراجعت نکرده بود. تنها چند ماه پیش بنا به سبب لط خوردن پایش به طبیب رفته است. طبیبان جراحی را به او توصیه کردند، اما او چون همیشه رد کرد. نوبسته به این بیکار نمیشیند. دائم در حرکت است. از پخته تازه کردهش برای چند نبیرش لوازمات تویانه از جمله بالش آماده کردند. در صحبت با ما گفت که نه تنها پخته را از چگی تازه میکند، اینچنین کرپچه ها را پایدوزی یا خود لگنده مینماید. من از 16 سالگی کرپه لگنده را آموختم. همه کرپچه اطلس را نیز خودم پخته انداخته لگنده کردم. بی انگشت‌پانه و بی عینک میدوزم. ژورنالیست‌ها به فکرم باور نمیکنید. بچه آنها به سوزن رشته گذرانده بیار من به اینها نشان دهم. این کار آسان نیست. سراسیمه شده سوزن خود را آورده است. از داخل کرپچه بیرون نمی‌بیاید. چه گیل شد. دختر خردی تاج نسا اشورова به ما میگوید که مادرش نام نبیره ها را در خاطر نداشته باشد هم از دیدار آنها همیشه خوشحال می شود. نبیره، ابیره، چهوره ها دائما آمده مادرم را خبر میگیرند. او بسیار مهمان دوست است. همه آنها را نامشان را نمیداند، اما از دیدارشان همیشه میبالد. هر دفعه از آنها عذر میپرسد که نامشان را فراموش کرده است. به خاله تاج نسا ظاهرا نفر 100 سال نمیدهد، اما دخترش دراز عمری مادرش را در سر حرکتی و مهنت دوستی مادرش می‌بیند. سبب دراز عمری خود را خاله تاج نسا شرح داده نتوانست. میگوید شاید به بابای مادریم رفته باشم که در سن 101 سالگی فوتیده بودند. پدرم هرگاه شوخی میکرد که سر اسرار دراز عمری بابایم در خوراک بیبیم محفوظ است. همه طور با تاثیرات نیک با اهل خانواده اشورova
хайрбод намуда роҳ сӯи деҳи Орион гирифтем. Дар саҳни ҳавлӣ келини қаҳрамони дигарамонро дар обкашӣ дарёфтем. Қумушои Раҷабова 115 сол дошта баъди фавти писари ягонааш дар бистари маризӣ қарор дорад. Мегӯяд умри кӯтоҳ бо хушҳолӣ назар ба умри дарози бебаракат беҳтар аст. Бо назардошти вазъи саломатии қолаи Қумушой суҳбати мо танҳо бо ҳамсари писараш сурат гирифт. Назар ва Қумушой якта писаршон ҳай ва писаршон гузаштагӣ ҳамба сӯхта ва шуда акун ҳозир бетоқашта. Қумушой Раҷабова қаҳрамони охирини мо нест. Моро дар ҷамоати Понхоз Нори Зоирова ки 110 сол дорад низ интизор аст. Маҳаллии Суҷҷа минтақаи аз ҷиҳати табиӣ осебпазир аст. Аз омадани сел хонаи холаи Нори Зоирова низ осеб дидааст. Аз ин лиҳоз ӯ алҳол ҳамроҳи наберааш зиндагонӣ дорад. Падар нешакаб рафта ки ҳамин овоша баймеди чӯи падар касакина якшо аммо ман филам баймеди чӯя куна ҳамин овоша зиндаам мурдам таничунда. Наберааш Наврӯз Қурбонов нақл мекунад ки чанд соли қабл бибиаш болои бомро худ бо хок болопӯш мекард. Аз тозагиву озодагиаш арӯсакҳои ҳамсоя метарсиданд. Ҳатто либосашро барои шустан ба набера келинаш намедодааст. Ҳарчанд мегӯяд ӯ имрӯз бисёр хотим парешон шудааст. Коре ки чанд соати пеш ба анҷом расонидааст тез фаромӯш мекунад, вале биноӣ тез дорад. Агар Наврӯзро болои боми ҳамсоя дид, ҳатман даст бардошта паём мефиристад. Ҷамшед Насриддинов, мудири бахши ҳифзи иҷтимоии аҳолии ноҳияи Ашт мегӯяд ки дар Ашт танҳо 3 нафар синни аз 100 боло набуда, шумораи онҳо бештар аст. мо имрӯз дар арафаи иди бонувон қарор дорем. тамоми бонувонро аз номи бахши ҳифзи иҷтимоии аҳолии мақомоти иҷроикунии давлати ноҳияи Ашт табрик гуфта ба онҳо тансиятӣ, хонободӣ, умдарозӣ ва тамоми пешравиҳои ҳаётро таманно дорем. мо ба 8 нафар ҳозир айни ҳол мисол дар ноҳия 8 нафар кӯҳансолон мебошанд ки зиёда аз 100 сол доранд. ҳама калонтариншон 125 сола. Баъди суҳбат бо бонувони кӯҳансолтарини ноҳия ба хулосае омадем ки дарозумрӣ ҳеҷ сиру асроре надошта, хушбахтии инсон на дар сину сол, балки дар лаҳзаҳои хуши зиндагӣ маҳфуз аст. Ҳайати эҷоди Нигоҳи Диёр ба ширкати Пешсав барои ирсоли маҳсулоти ширӣ ба қаҳрамонони гузориш изҳори сипос намуда, баҳри фароҳам овардани шароити корӣ ба намояндагони мақомоти иҷроии ҳокимияти давлати ноҳияи Ашт аз ҷумла ҷамоатҳои Орион, Понхоз ва махсусан ба мутахассиси пешбари бахши ҳифзи иҷтимоии ноҳия Муҳаммаҷон Миралиев миннатдорӣ баён мекунад. Гузориши Зебо Қурбонова, Фарух Ғафуров, Шӯҳрат Ҳомидов барои Нигоҳи Диёр.